في يا جماعه عظمه بتحصل حاليا في المغرب، والعظمه لله وحده، ولكن اللي بيحصل في المغرب حاليا حاجه ما تدخلش العقل، حاجه احنا مش متعودين عليها. شعب افريقيا تقريبا بيجهز حاليا لاعظم نسخه من بطوله افريقيا هتقام في التاريخ، وده لعده اسباب. ركز معايا وصلي على النبي، وخليني ابدا لك بحاجه. احنا عندنا ملعب البريد، عندنا ملعب مولاي الحسن، عندنا التحفه المعماريه الكيكه ملعب طنجه. ده خليه للاخر ده عشان نبقى ايه يعني ختامها مسك. خلينا نبدا بملعب مولاي الحسن، الملعب اللي خلاص بقى جاهز مما جميعه. عايز تلعب بكره؟ يلا بينا نروح نلعب. يا جماعه المغرب مش سايب اي حاجه للصدفه، عامل حساب كل حاجه. بصح الكارثه الكبرى تعرفوا شاه؟ شوفوا الملعب دوكا كي راه. ما فهمتش انا. بدايه كاس افريقيا 2025. شوفوا ملعب مولاي حسن اللي غادي يستقبل فيه المنتخب الوطني الجزائري منافسيه. شوفوا كي راه خوتي. ما فهمتش، مش عارف. قطر قعدوا 10 سنين باش داروا 6 ملاعب، والمغرب مش عارف مازال ماشي غير ستادنا، ستاد كاع تاع لي ستاد كاع كومبلي، كاع لي ستاد اللي يديروا فيهم كوب دافريك كاع كيما هكا. مش عارف. Les stades de la CAN 2025 au Maroc, parlons-en. Alors les gars, il faut savoir que la CAN 2025 au Maroc, ça démarre le 21 décembre. Et il y aura exactement 9 stades de concernés. 9, pas plus, pas moins. Et on va commencer bien évidemment par le plus beau stade, selon moi, au Maroc, qui va accueillir la cérémonie d'ouverture et la finale de la CAN 2025, le stade Prince Moulay Abdellah à Rabat. Et comme vous le voyez à l'architecture, le stade il est incroyable. C'est un banger. Il peut accueillir jusqu'à 69 500 places. Il a été inauguré tout récemment, le 5 septembre 2025. Donc le stade il est flambant neuf. Tout est nickel, le design il est incroyable. Sur un plan de vue extérieur, intérieur, il n'y a rien à dire. Il faut savoir que ce stade à la base il date de 1983. Il a été reconstruit et restructuré à neuf pour donner ça. Même ce côté, je sais pas si c'est le côté VIP ou c'est le côté des commentateurs ou je sais pas, mais ce côté là, regardez, c'est une masterclass. C'est incroyable. Il y aurait environ 110 loges et 5 salons VIP, pouvoir contenir jusqu'à 5400 personnes. Je sais pas moi, invitez-moi dans les loges. Moi je sais pas moi, je suis là, je fais des vidéos sur vous, invitez-moi. Bref, ils ont... قال لك هي البطوله هتتلعب امتى؟ من نص شهر، من يوم 21 ديسمبر بالتحديد الى يوم 19 يناير. يعني الوقت ده في الشتاء، يعني احتمال تهبط امطار، احتمال تهبط امطار قليله، متوسطه، كبيره. قلت لك بس احنا لازم نعمل اختبار بالميه. ليه يا جماعه؟ قال لك عشان الشتاء لو نزلت نتاكد ان السقف كله مقفول مليون في الميه، مفيش اي مطر هينزل على المدرجات اللي تحت السقف. اتفرج على الفيديو ده كده وتاكد بنفسك الكلام اللي احنا كنا بنقوله قبل كده، ان المغرب مش سايب اي حاجه للصدفه. المغرب عامل حساب كل حاجه. المغرب ناوي يطلع بطوله استثنائيه ويصعبها على اي دوله جايه من بعده تنظم البطوله. المغرب تقريبا عايز يقدم بطوله ما اتعملتش بقى في القرن 21 ولا في ال 22 اللي هيجي ولا اي حاجه خالص. شبيبه، هذه هي البالو الرسميه اللي راح يلعبوا بها كوب دافريك في المغرب، واسمها اي 3. اي 3 عباك شنو معناتها؟ كلمه امازيغيه 100%. عباك شنو معناتها؟ معناتها نجمه، فوالا نجم هكا. هذه هي العوده الى الاصل. فضيل يعطيكم الصحه المغاربه، والله العظيم بارك الله فيكم. هذه هي المغرب الكبير اخويا. فكان المغرب العربي لهم يحزنون، كاين المغرب الكبير. هذه هي. وهذو راكم تسميو رواحكم حنا عرب، حنا انتم ماكوش عرب. عباك اش سميتها هذه؟ يقول لك حنا ماش من العرب، ما كاينش المغرب العربي الكبير، كاين المغرب الكبير. هذه هي ومن الاخر. وتحياتنا المغاربه، يعطيكم الصحه على هذا، مشكورين. وهذا الهضره هذه اللي انا نهضر بها انا ماشي عربيه، هذه راهي الدارجه، فهمتوا؟ ويعطيكم الصحه وكملوا، احنا نحبوا الحاجه التراديسيون. السلام عليكم. فشاخ اش هذا الخير هذا؟ اش هذا الخير ولا عند المغرب؟ رسميا التيرانات اللي غتلعب فيهم كاس افريقيا سالاو كلهم، سالات فيهم الخدمه، والنتيجه قدامكم بسم الله ما شاء الله. وهذا الخير كامل دار في اقل من عامين، وقت قياسي تبناو فيه 4 تيرانات وتعاود فيه تيران ولا مغطى. تنعقل فاش شي وحدين كانوا تيضحكوا علينا فاش ربح المغرب تنظيم كاس افريقيا وعطيناهم تصاور في الملف، تصاور ديال التيرانات كي غيكونوا في المستقبل. بداو تيضحكوا علينا وتيقول لك هادو راه بالذكاء الاصطناعي وما غيساليوش في هذا الوقت هذا. ها هما قدامكم، ها هما. اذا من هذا الشيء تنستنتج ان المغرب هو الذكاء الاصطناعي شخصيا. هتقول لي طب والميه اللي نزلت دي هل يا ترى كانت زي ميه المطر؟ اقول لك لا، ده الضغط بتاعها اكتر من ضغط المطر 10 مرات. يعني لو حصل سيول الناس قاعدين تحت الناس قاعدين في المدرجات تحت السقف ولا هممهم، حاطط في بطنه يا باشا بطيخه صيف ولا كأن في شتاء اصلا.
طب الميه اللي نزلت الملعب عملوا فيها ايه؟ هقول لك برضو، ما هم كانوا بيختبروا الصرف بتاع الملعب، يعني عاملين حساب كل حاجه تقريبا في الملعب. لذلك لما بنتوقع ان في تنظيم على اعلى مستوى هيكون، احنا كده مش بنبالغ. عشان ما حدش يكتب في الكومنتات ايه يا عم انت مكبر الدنيا، بطوله زي اي بطوله. اقول لك لا لا لا، بطوله ايه اللي زي اي بطوله؟ مفيش الكلام ده. دي مش بطوله زي بطوله، ده حدث تقريبا ممكن يحصل مره واحده في العمر وانت تحضره، فاجهز يا باشا واجهز كويس. ده اول حاجه. تاني حاجه، الملعب اللي انت شايفه ده دلوقتي، تمام، دي مراحل لبناء ملعب البريد، او الفيديو اللي انت شايفه دلوقتي دي مراحل لبناء ملعب البريد. ملعب البريد اللي بقى تحفه معماريه حاليا، انت لو ماشي من قدامه كده وقاطع الشنطه هتقف اكيد 100% وتتصور معاه. الفيديو اللي انت بتشوفه ده، احنا مش بنتكلم ان الفيديو ده من سنه، لا ده من شهور، ما بقولكش من 5 شهور، لا شهر 9. انت متخيل ان الفيديو ده من شهر 9؟ انت متخيل ان حاليا بقى شكله ده؟ انت متخيل يا جدعان الانجاز اللي حاصل؟ عشان لما جينا الفيديو اللي فات وقلنا ان العامل المغربي اديله بس انت الامكانيات ويخليك تشوف اللي عمرك ما شفته، محدش يقول لنا انت بتبالغ. اديله بس انت الامكانيات وادعمه وقف في ظهره، هيبص هيوريك الابداع على اصوله. الناس يا جماعه اللي عملوا الزليج اللي انا كنت بشوفه على الحيطان، سواء بقى في مسجد الحسن الثاني او في الديور القديمه، الزليج فسيفساء صغيره، حته صغيره جنب حته صغيره تشكل لك شكل كبير مبهر، تقرب منه تتبهر. تسال نفسك سؤال، هو عشان يعمل جدار كامل او حائط كامل بالفسيفساء ده او بالزليج ده ياخد قد ايه من الوقت؟ هم دولت الناس، هم دولت اللي تعبوا، وهم دولت اللي جدودهم قدموا لنا الحضاره او قدموا لنا الابداع اللي كان موجود في الزليج المغربي. خش على ملعب طنجة، الملعب اللي تقريبا دلوقتي مش هقول لك 10 على 10 بقى، ده هو جاهز 1,000,000 على 10. ملعب بيقول لك تعال العب، ملعب بيقول لك وريني ابداعك، ملعب يفتح النفس. كيكه، ده مش ملعب كرة قدم، ده كيكه، كيكه كده خاص لواحد يجلس حداها وياكلها يتمتع بيها. ملعب شكله رهيب، ملعب طنجة شكله رهيب، والاضاءه اللي موجوده سواء داخل الملعب او خارجه رهيبه. الشاشات اللي موجوده على اعلى مستوى في حته تانية، الذكاء الصناعي اللي متصمم وموجود في كل الملاعب مش في ملعب طنجة بس، بيدل ان المغرب بيستخدم احدث الاساليب، واللي هو ايه، بيقول لكم انا جاي بقوه، انا جاي بقوه، مش جاي انظم بطوله وخلاص. النهارده احنا فاضل لنا 40 يوم وتنطلق بطوله افريقيا. ال 40 يوم Pensez à tout, même des espaces pour des personnes à mobilité réduite. Masterclass. Et sur un plan de vue aérien, les gars, ce stade, je pense qu'il rivalise avec les plus grands stades, les plus beaux stades au monde, hein. Carrément. Et par rapport à la pelouse du stade, en fait, on a une pelouse hybride, c'est-à-dire en fait, c'est un mélange de synthétique et de gazon naturel. Ça, c'est une dinguerie. Après, pour info, il y a ça dans plusieurs stades en Afrique, hein, c'est pas le seul. Hein. Il va accueillir tous les matchs du Maroc, que ce soit contre les Comores, contre le Mali, contre la Zambie. Il y aura également des matchs dans ce stade durant les huitièmes de finale, les quarts de finale, les demi-finales et même la finale. C'est une masterclass. Je pense que ce stade, pour moi, actuellement, c'est le plus beau stade au Maroc. Il n'y a rien à dire. On va enchaîner avec le grand stade de Tanger, le plus grand stade actuel du Maroc. Environ 75 500 personnes qui peuvent accueillir. Il y aura principalement que des Sénégalais dans ce stade, hein. Tous les matchs du Sénégal, en phase de poule en tout cas, vont se dérouler dans ce stade. Il faut savoir que ce stade a été également rénové, ou on peut dire reconstruit, hein, car il date de 2011. Et le nom du stade à l'époque de son inauguration en 2011, c'était le stade Ibn Battuta. Ils ont rénové, ils sont passés de 48 000 places environ pour atteindre les 75 500 places. Masterclass. Niveau design du stade, les gars, vous voyez, il n'y a rien à dire. C'est un banger. Que ce soit sur le plan extérieur, tout comme intérieur, les gars. Et le Maroc, cette année, c'est fort, hein. Le Maroc, en ce moment, c'est très très fort. En tout cas, pour ma part, en tant que Sénégalais, je peux dire qu'ils nous ont mis bien. Merci les Marocains. Merci vraiment du fond du cœur. Il faut savoir qu'il y a 142 loges dans ce stade, réparties sur 3 niveaux. Et chaque loge peut accueillir 10 à 20 personnes. Il y a 2 tribunes VIP. Une tribune VVIP. VIP, ça veut dire Very Important Person. Mais VVIP, ça veut dire Very, Very Important Person. C'est pour les invités de très haut niveau, tels que les politiciens, les présidents, les ministres, le roi, sa famille, etc. Il y a environ 210 places. Et il y a une autre tribune VIP, VIP simple, hein, pour les autres VIP, tout simple. Il y a 1300 places. En tout cas, j'attends mon invitation. Je dis ça, je dis rien. On a le stade Mohamed V à Casablanca qui va accueillir en fait les matchs, le reste des matchs du groupe A, c'est-à-dire du Mali, Zambie, Comores, et le reste également des matchs du groupe E concernant le Burkina Faso,
le Soudan et la Guinée. Étant donné que l'Algérie, qui est aussi dans le groupe E, va jouer dans un stade, et un seul stade, tous ces matchs. Et je pense que j'en parlerai dans une partie 2 du stade concerné. Bon, le stade Mohamed V, il a été rénové, hein, il a été refait. Il date de 1955, mais il a été rénové récemment. Et ouais, pour moi, c'est pas le plus beau des stades au Maroc, hein, on va pas se mentir. Mais ça va, ça va. Je pense que l'ambiance là-bas, ça va être incroyable. En fait, le Maroc nous a tellement habitués à un haut niveau question stade que quand je vois ce type de stade, pour moi, il n'y a rien de plus normal en fait. Il n'est pas moche, hein, les gars, attention. Il est bien, il est beau, pas de souci. Mais en termes de qualité, je pense que les autres stades sont largement au-dessus, malheureusement. Bref. Tous les stades de la Coupe d'Afrique des Nations sont prêts. Tous les stades. Regardez ça, ces stades-là, c'est juste Rabat. 4 stades à Rabat. Quelle ville africaine a ça? Quelle ville africaine a 4 stades de haut niveau comme Rabat? J'en connais pas. Et je pense qu'il n'y en a aucune. Regardez-moi le stade de Tanger. Le stade Ibn Battuta. Il est incroyable. Franchement, ça se tape avec le stade Moula Abdallah. En fait, j'ai une légère préférence pour le stade Moula Abdallah. Mais bon, en vérité, je sais pas. Franchement, les deux sont incroyables. Machallah, on a des infrastructures incroyables. Et regardez l'extérieur. L'extérieur est aussi fou que l'intérieur. Quels pays africains ont ça? Pas beaucoup. Et même, j'ai même envie de vous dire, même en France, il n'y a pas de stade aussi beau que le stade Moula Abdallah et le stade Ibn Battuta de Tanger. L'éclairage de nuit. Vivement vendredi. Vendredi, inauguration du stade contre la Mozambique. Et on espère une belle victoire et une belle prestation de l'équipe de Walid Regragui dans ce stade qui est un chef-d'œuvre architectural, il faut le dire. Djima Maghreb, cette CAN sera la plus belle de l'histoire, je vous le dis. Ce n'est pas une promesse non tenue comme des politiciens ont dit. Pour citer, je vais citer personne, hein, mais il y en a qui ont dit oui, qu'ils allaient faire une CAN de fou, que leur CAN elle est magnifique, alors que c'était un flop. Le Maroc, c'est pas ça. Le Maroc, la Fédération Royale Marocaine de Football va vous faire la plus belle CAN de l'histoire. اليوم المغرب مدينة الرباط اللي وحدها تضاهي قارة الجزائر، دولة الجزائر من حيث الملاعب. تخيلوا معايا ناخذ دابا كالرباط، مدينة الرباط اللي هذا واعدة الملاعب ديالها، ولحد الساعة باقي ملعب آخر اللي غيكون إن شاء الله جاهز باستيعاب تقريبا ديال 18 أو 20 ألف متفرج اللي غيكون في جنبات ديال نهر أبي الأقراق. الرباط يا إخوان تحتوي على 4 ملاعب عالمية مغطاة أولمبي، ملعب كلها ملاعب تحتوي على إنارة خارجية، نفس العدد ديال ملاعب قارة الجزائر اللي كانوا كيدعوا بلي انهم عندهم ملاعب 70 ملعب عالمي. ما اكتشفناه في المباشر هو انهم يمتلكون 4 ملاعب فقط، لا اقل ولا اكثر، واغلبيتها مغلوقه. بدينا كنشوف بعض الملاعب اليوم كترجع. تخيل معايا انت دابا ايها الجزائري، دولتك اللي كتعتبر انت قار ارض تارك في حجم مدينه في المغرب، حجمك حجم مدينه في المغرب، لا اقل ولا اكثر من حيث المنشات الرياضيه. كنهضر دائما من الجانب الرياضي. صعيبه عليك الجزائر. الملاعب المغطاة العالميه كذا كذا تتهلك في حجمها الصغير. نعطيك ليكزومبل، مثلا كملعب البريد. ملعب البريد تنقدر نقارنوا مع ملعب بالراقي اللي كتعتبروه ملعب بالراقي العالمي. هذا نفس رغم ان ملعب البريد ملعب اوروبي لا يحتوي على زوايا مغلقه ولا يحتوي على كرياجات. ديك الكرياجات اللي كنشوفوها دايره على المدرجات، هذوك الكرياج اللي كنشوفهم كيكونوا في الحدائق ديال الحيوانات موجوده عندك في الملاعب ديالك بشكل فظيع. ثاني شيء ملعب تيزي وزو، مثلا كملعب تيزي وزو كتقولوا ملعب العالمي، ونعطيك ملعب مولاي الحسن اللي غتستقبلوا اللي غتجيو تلعبوا مانيتو غتلعبوا فيه كاس افريقيا، كيضاهي الملعب ديالكم وربما اداء احسن من الملعب ديالكم بشكل كبير. نعطيكم علاش. اول حاجه الارضيه ديالو العشب هاشين ما غير موجوده في الملعب ديال تيزي وزو. ملعب الارضيه ديال ملعب مولاي الحسن مثلها مثل الملعب ديال سانتياغو برنابيو، مثلها مثل الملاعب العالميه. الاناره الخارجيه والشكل الخارجي غير موجود عندكم. التغليف ديالو هذا مغلف بماتيير سبيسيال ماشي بحال القص ديالو الزنق اللي مغطي به الملعب ديالكم. هذه من جهه. نقدروا نمشيو مثلا يعني ملعب ولا نقارن الملعب الامير مولاي عبد الله بشي ملعب في الجزائر، من لعيب ولا ندخل في هذه المقارنه لانه لا يجوز بذاته. ولكن كحجم سعه الملعب 70,000 متفرج غير موجوده في الجزائر، يعني الديزاين ديالو الخارجي غير موجود في الجزائر. كيفاش غادي نقدر نقارن هذا الملعب؟ لا يمكن مقارنه هذا الملعب. نقارنوا مع ملعب الدويره من لعيب ولا ملعب الدويره نقدروا نقارنوا مع ملعب من الملعب ديال السلا ولا ملاعب اخرى اللي مجاوره اللي تقريبا اللي غادي ننافسوها بها. المهم اعطوني رايكم الاخوان في الملاعب المغربيه، هل هي جائزه ولا ما غير جائزه يا اخو، ومقارنه مع من كان يدعي انه يمتلك ملاعب عالميه.
من بعد ما شفنا الخوت هاد الفيديوهات وتعاليق عدد من المؤثرين العرب سواء جزائريين او المصريين او المغاربه، فاول حاجه خصنا نقول لها ما شاء الله ولا قوه الا بالله على كل ما وصل اليه المغرب في تنظيم التظاهرات الرياضيه وانشاء الملاعب العالميه بهذه الصوره اللي شفنا. نتمنى من الله عز وجل ان هذه التظاهره الكرويه العالميه تكون في مستوى تطلعات الجماهير. اكيد خسرت اموال باهظه في بناء الملاعب، واكيد تبذلت مجهودات كبيره، فنتمنى من الله يعني التنفيذ على ارض الواقع. استضافه ديال هذه التظاهره هذه تلقى المستوى المطلوب. اكيد كاينه نيه كبيره في ان تكون هذه التظاهره احسن تظاهره او احسن كاس افريقيا عبر التاريخ. شفنا الملاعب في مستوى عالي، اكيد الجماهير اللي غادي تجي تشوف المقابلات ستصاب بالهلع والدهشه بشكل كبير. انتظرونا في فيديوهات اللي غتكون جميله خلال كاس افريقيا ان شاء الله. نشوفوا الجماهير بمختلف يعني الانتماءات ديالها من الدول الافريقيه كامله، واكيد غيجيو جماهير اوروبيه حتى هي تشوف هذا الكاس هذه. الا كنتي مازال ما درتيش لايك خويا ولا اختي فهذه هي المناسبه.